میں لوگوں کو سلیمانہ دا فوادانی سرا پھاڑاں، میں ورگا آفترائیوں یابوں چشمہ لاڑاں، نہ دگے جزگی رائے مات گٹھاں پار بو ماڑاں، میں گرا گاڑی سڑک نیستے مزیروں کو فگا باراں، میں ہندوں ران گئے چوٹی دنیا نشت گئے شہراں، جھیاں بنگلہ ماڑی ما جب کو اڈتوں داراں، جھیاں گاڑیاں گو سیراں کا ماکھوں پیدلیں پھاداں، جھیاں زمین گو پھل فروٹانو مات زورتاں کشتگوں ناڑاں، ماں مالاں داشتگوں کوہا جھیاں دفتری کاراں، دلیں میں کھو سلیمانہ نخنو خوش ما شہراں، میں بلوچی حال والنا دفی ٹروکا ہمیں گالواراں، ماں مہماناں بلوچی آفتی کو ہمتا پالاں۔